شوف واش باديه؟ باديه انا كتبين هنايا ولا؟ كتبين كلشي. يلا شنو؟ كيفاش؟ نايس. ناضي كيفاش درتي نتايا؟ هكا حلف بالله اسقط ناضي. انت عندك واحد الشيء اخي ها؟ مسخط. انت راه كتشجر اخي سير مشى كامل نصيفطو لك. صحة وراحة الله يعاون. شديت كيفاش I'm still recording so Ja, falscher Tag. go. Nice. Yeah. Oh, really nice. Yeah, you should try it, you afraid. Nein, dreh dich um. No, I told you he's a diva. Ja, was denn? Bist du? Komm, einmal runter. Aber ich will.